تيمزراوين مزراون بركاتيس نتيكا الخوك زوماد ويسين لي إزلين سوس نمرة انت مازيغت لي إزلين سوس ديسيور أمزوارو خوساكا نتغوري وين تيمازيغين أكزوماد ويسين راكيس انزر تيغوري وين تونغا سيتادير لي مو غرافيك واللي لوقلين ترى واللي سيخصا واللي صديقانا تنزلي إلا قيس اسم اريد تمونات نفالين اللي قانين قرات لي سيتادير لي فليكسيون زون داناو اماي افولوس اماي مذكر افولوس اونتي تافولوس توتمنس سي اونتي تافولوس امضاني قالت له النومبر العدد افولوس راح يكا ايفولوس نو ديغا سانغولي ونيغا اماغوت يغا بلوريال تافولوس ترتكا تيفولوسين دونك كلشي اللي مثلا اللي ديسن تمونين اللي ماركان فليكسيونين ارتمونانت ديسم يلي الداد ايكال حاله لي طا لانغيسين الداد الى اللي الوقت اللي دونك الوقت اللي تقولي ليبر ايطا ليبر افولوس تافولوس تيفولوس نتيفولوسين الوقت اللي ليطا كونستروي و دانيكسيون الداد اماروز افولوس ريت تيكا وفولوس تافولوس ترتيكا تفولوس تاري طار ايان ولي زوارنا فولوس ريت تيكا وفولوس لو ريت توريكا او تافولوس تفولوس تيفولوس ناريت غاما يفولوسن تيفولوسين اردي توريكا تفولوسين على حسب كراني مناضن لي كونتكست سانتاكسيك الدادا ماروز انزر كراني مناضن يورا اون لماد تام دياست اون لماد سنورني ان لماد اشكو غيديكا ام كايكا سوجي سيولخ اي اوسلماد يوريديكا اوسلماد اشكو اضفار تنزغت لا بريبوزيسيون اي إسغا تدلا انتم ديازين ننا انتم ديازين ماشي انتم ديازين اشكو غير يضفار لا بريبوزيسيون و تنزغت اي امان وسيف ولا غير يضفار تنزغت لا بريبوزيسيون وكان ما يقانا مسنح اختي تقول له اوسلماد يقا اسلماد يوري اوسلماد يقا سينغوليي تيم ديازين يقا بلوريال يوري تيم ديازين لو اي ان يضر اسيف ارس تيغايان واسيف انتيني واسيف امان واسيف ايميك نوامان اي بوركسن نيلم غيد إلم يريد يقايل مرسن تيغا اي غتزويري سي لا مارك دو ليتا دانيسيون يعني تماتار نودا دماروز يضفر دو لاغي لا بريبوزيسيون تنزغت ن إلا غتغمي تنزغت غ إيمون د تمغارتنس إلا غيد أمزداي يضفر دا مزداي لو كوردونون حرف العطف اللي غيدي لان دو تمغارت وكان دو ريح تنزاغ لي بريبوزيسيون تو تنسنت ارد تاوين تديلي اسم هو الدادا ماروز من لانتين منو تو زود زود بلا تنتا تزال اراسيف ماشي ارواسيف اراسيف كانت ياسنات ولا كرات لي ورسكارنين اللي ورتجانين اللي اسم هو الداد ماروز ادي تنفلا يبادل مورفولوجيكمون إيكا أوت مازير نخ غيد أوت مازير تشكي دفار أو لي غانا مزلاي لي إزلينس l'appartenance, l'origine. إيكا يان بو وزار غيد يويتيد يدفار دبو لي غانا مزلاي دوك لا بروبريتي الملكية اي غرا يان دليس غيدا مزلاي ان مضان لو ديتيرمينون نوميرال يان دليس لان غوري سين ايد والف ايد سي لو مورفيم اللي سانسكار ما قلت اللي سانسكار البلوريال الوقت اللي les formats origant possible donc نسكارت ايد والف يحل ايد اريتلي اسم خواداد ماروز اسمه انتقمات ما من كاسن ترى لي نون دو بارونتي ارتمونان دو اوسليغن c'est-à-dire les affixes تيليت les affixes لي
tn et zmzlin. C'est donc les affixes de possession, possessif, les déterminants possessifs. Ardis ntmounan raha kan zund baba, babak, babam, babas, babatner, babatoun, babatunt, babatsn, babatsnt. Oui, d'artmounan. Kulchi les noms de parenté, rekada satnskar, zund ultima, ultmak, ultimam, ultimas. Ultimatner, ultimatun, ultimatunt, ultimatsen, ultimatsen. Riga ism usni imun debout nerdm ou les variantes. Il y a un syntagme lexicalisé. Arithmona ouidrila les adjectifs et morphèmes debout ou la m دوين les variantes. يخمون تقولي راح كانت يات لونتيتي زون دهنا بوتاغانت إلف لحلوف بوتاغانت اللي تختار تمونا اشكو سا ديزين يات لا رياليتي هنا بوعاري نضاف نتاغانت بوعاري حنا سوم ديا بوتفالا ولا بوسكا القماد بوتفالا هنا بومحند ولا بومحمد يخنا ميريخف ليغويست ميريخف يهنا ما فمان يخنا ميشليفن كي ان توبونيم يعني اسم دغار امياغ ترى ايمون تميترنس لي ماركنس لو فيرب امياغ زون دو تيميتار تود موانين c'est-à-dire les indices de personnes les غانين دير تدير نظرات نيادخوك الزوم لي زوان خويد لي تورانين سوزكوا كان تيميتار تود موانين les indices de personnes واللي همالان la personne les scan l'action ou les qui est concernée par l'état ou le verbe. Et morphèmes inaphores, c'est-à-dire les morphèmes dérivationnels, les marques l'ishtiqaq, le verbe. Zud ouinoussoir, c'est le factitif, le causatif, sababiya. Zund gas, la sab le verbe ous, zund semri, segen, sls. Win outoir le passif de tout, ti, tout, nerdati, ou zund tut, zund tiu crise. Win omiar réciproque, tuscar l'action négative mid, yani skantsin, zund mi zund mdfar, mzra. Anaphore au 10, c'est-à-dire un verbe surdérivé. Zund samzra, samzra il existe déjà le causatif plus le réciproque. Et samzra, c'est-à-dire il a fait en sorte que ta et ce bib a des orients yanadin. Donc red argistinin artumunan couche les morphèmes artumunan le verbe. Win tamzri, c'est-à-dire l'aspect, les marques d'aspect de dire, de dit, da, iend a, gant les marques aspectuelles, rahmalant mal le thème verbal, à conjuguer le verbe. Alors, te deux ici, les deux T, les ouarines, gant la marque l'aspect inaccompli. Yani, tamatar, les himmalan, masd amiyagan, illah arusmit. Amaron, il le participe. Alors, le participe, la formation, ça c'est le manikasat nskar. Arntasi imdiatnad, dou, auriste simple, dou, ara, slikum, tut, مساوال دونك نتقاخ la troisième personne زود إيدا إتدو يورا إسلكم إتوت مساوال alors مساوال نغيد نقاتحو ماقوت أشكو ça suppose سين ميدن ولا وغير ويد غيلا أرسن تقا اختقيرانسن ن إيدا أراح يكا إيدان تدور هكا إتدون أرى يوران سلكم إسلكم توت إتوتن مساوال راه نزر أشكو إلا قيسو ما قلت راه نزر اختاد ماني كسرت نسكر alors إحنا نسكر إلى أما قلت نسيح لما قلت البارتيسيب le pluriel la forme le pluriel إدانا راه هكا دانين دانين راه تكسلي فويالين لي زوارين يغريتنا ني مزوره راه تزاد لو سوفيكس دانين نين دانين تدونين اورانين سلكمنين
تنين مساولين ادندول يواناو نيمياغن اللي إلا دقيس نتني لو راديكال الفيرب إلا قيس يقراسن زوند أزن أرتيني يوزن أرتنترا سينيد إن يوزن زود فرن يفرن زود آدن يودن كراني مناد إمسنين اللي غار إتيلي au Maroc, c'est-à-dire les contextes syntaxiques اللي حيتيلي le participe zund et j'ai orgaz lioden. Alors lioden تجاية twins tamqan, c'est une proposition relative. Argisitili le participe au Maroc. Il y a un outbir imellun ici et donc idfard ism. Il assume une fonction adjectivale. Il fonctionne comme adjectif ici parce qu'il qualifie. Il qualifie outbir. Ou l'erna al-madad a durant liste na. A durant l'arrêt de la focalisation. Le sujet. Donc là, Koudan l'accomplit, thème arituré égal Amaron est égal participe. Les pronoms, alors l'angisim qim liganisiman, c'est-à-dire autonome, disjoint, zone de nik, qui, kum, nta, ntat, nuknin, kunti, kunni, kunin, tin, tinti, ntnin, tinti, amdia, zone nta, يورا تبرت انت يورا تبرت ودرستيني دونك يقاهم قيم نسيمان c'est-à-dire 10 juin اشكو كلي زرام لا فيرغول ارتي تزلي اوتونوم ارت نستعمل باش pour mettre l'accent sur un élément de la phrase. Là نقيسوين وسمو de skin, c'est-à-dire les pronoms compléments d'objet. يورا صفة وتبرات إي والتماس دارنا غير توينستاد سين يسمودن يعني كا ديريكت مباشر يعني أورتيجي يحرس نسكر الضمائر يحرس نعوض سيم قيم رانيني يورا أست يورا يست. Alors, impriminé les zdinin les personnes les ritanem, gan, amdia yarikra, yarkra anki. Donc, le pronom COD, objet direct, la première personne, igatiyi, yarkra, yarkmkra, yartkra, yartkra, yararkra, pour le masculin, yararkra pour le féminin, yarkunkra, kunni, yarkuntkra, يختنكرا يختنكرا واللي تورانين ce زغزاو كان يمقيم لي زلينين دو الكومبليمون دوبجي اللي كان ديريكت غير هاد اللي يمقيم اللي كان سي او اي سيتادير كومبليمون دوبجي انديريكت يوريي تابرات يورات انكي يوريي يورياك يوريام يورياس يورياسين تات يورياخ ينكني يورياخ ينكنتي وريت نفل وريبادل يورياون يورياونت يورياسن يورياسنت كله يمقيمنا دهتاتني عرفت نزلي واحد وثنين يمقيمنا لي زلينين اللي ونتيني امسكان زون واد c'est-à-dire les pronoms qui sont démonstratifs wad wa wid yina ta ta ti tina etc. إلين إمقيمن إملان إملان زند وينو ولا les pronoms possessifs وينو وينك وين وينس وينخ وينون وينونت وينسن وينسنت ويدو لانتني أرتن نزلي اختيارا إلي وسليغ نتنزاغ وسليغ نتنزاغ دغين les pronoms affixes les تمونانين de les prépositions تنزاغ زند هنا il a actigé antini il a gis gisan gis déjà la préposition ge et mondis le pronom affixe je dirna dari dark darm dars darun darun darunt darsn darsnt isqsain واللي مقيم isqsain c'est-à-dire les pronoms interrogatifs zund ma duran ungalad min nit manwa adidan ou manwi adidan لانجيس
les pronoms qui sont indéfinis. Iswakra, isdoqar ذكرانيان تقورت إسغا وياد واللي تورانين زروال وسوني-là gagne anormine, c'est-à-dire les pronoms indéfinis. إمرنا les adverbes زون لانجي سفرار نولي غاني سامبل زود باهرة جيجان الطاس غي غي وين ودغار يدقام وين واكود يدقام يضنات تيوشا et guise au 10 c'est les pronoms qui sont complexes ou les locutions les adverbes plutôt qui sont complexes ou les locutions adverbiales. Zun stazla, slahil, imik, simik, kraskra. Tinzar, c'est les prépositions qui se tifrarin des simples, zut i, g, di, ger, ar, se, khf, dar, gr, bla, z, etc. Et l'indigis te dessine les prépositions complexes ou locutions prépositives zdatn, igin, sdar, tkemi, zidfir, barra'an. Tisrouan, les conjonctions, tasrund, je crois, artqna ngersnat تويناس زوند تفرارين سامبل زود إيج مقار واخا شكو حوما كودنا كود لي كودنا تديسين زود أورتا دفيرما سكما داتما إمورفيم نسقساين زوند منشك ماناغو ماخ مايمي مانتور مانيك ما منك إلين ويا ضدنين ويد permettent باش نسرسي وسقسي تيزلغيوين alors تيزلغيوين تيزلغيوين قالت لي بارتيكول زندو كان حنا غيلاد تازلغا تين منيت لا بارتيكول بريديكاتيف ارتيلي زندي حنا صفاو داسلماد ça veut dire صفاو يغاسلماد صفاو داسلماد إزد تان إدا ارتيلي حل الكونتكست اللي همنا اللي حيتيلي وسقسي أوردنتان آديدان قلنا لنا النيغاسيون حتى نتات إيغا زوند أحيود إيغات دون أفال تيزلغيوين نسوالا c'est-à-dire les particules d'orientation غانتسنات د سداروالي سوال سكان اثنين أرنتيني يوشكان يحنس كراس قسانتيني إيس ديوشكا أرتمتاي س قدام ولا سولتيلي après le verbe ولا حن إسن يوشكا ولا حنسكر لا نيغاسيون تيني أورد يوشكي أورن يوشكي Alors, تيزلغيوين مزرانين تيكودانين مزرانين كانت aspectuel c'est-à-dire راح مالان الأمياغ من l'aspect أحيلا تيكودانين لو طون زون دهنا آريت دو ولا لايكرز ولا دا إتمدو راد إدو آدي غراد ليس نهنا أتدوت ستمازير تزلغا انتبا وتيغات لا نيغاسيون نفي ارتيني اورديوشكي ادور تدوت إماقان كانت لي غولاتيف لي برونون غولاتيف لي غولاتور كانت تقولين لي زدينين سنات تويناس باش نسكر اون غولاتيف هانتيني يشكاد اورغاز لي راد اسكر توري لي ليان ايغا ين غيم قان ليسكارنين توينس تمقان لا بروبوزيسيون غولاتيف ترى واحد Et morphème nous semsi, c'est-à-dire les morphèmes, les scanners, la focalisation, donc la focalisation, semsi, zud ad, zud ay, zud i, almad, adjurant, listad, ad, artentara, artenten wahdut. Ismiktan, c'est donc les déterminants indéfinis, zud tukt, nmidden, zud amata, نيرغاز زوند جيجان نوسان تقريت زود أربعة ترى واحد
Là, amorphème nous semnide, amorphème nous semnide, c'est la présentation, le présentatif, amorphème, les morphèmes, les s'inscrivent la présentation. Zund, hata dartino, zund aqa. Taïaïn, ce sont les interjections. L'internetgoriwin, artentarahtantenti, agrégatiat, zund elezlens, isiafat, zund wak, zund ay, zund abayay, zund ukuk, yahu, ouf. غيدا حنسمد اكزوماد ويسين ريزلين سوس نسمعنا انت مازيغت ارسيتيم حد داونيكيات يافوت داراو التنيغ اديدون ميكير خوك الزوما مكارو ليغان ويسكراد تنمير تنون بارو